سقراط وٽ هڪ نوجوان آيو ۽ چيائينس ته مون کي داناء ٿيڻو آهي ۽ علم حاصل ڪرڻ جو جيڪو آهي نه مون کي راز ٻڌاء ته سقراط هن کي چيو ته سڀاڻي تون درياء جي ڪناري تي اچجان. هن ٻئي ڏينهن نوجوان صبح جو درياء جي ڪناري تي ويو ته سقراط ويٺو پئي. سقراط نوجوان کي چيو ته بابا تون اندر اچ پاڻي ۾. جڏهن نوجوان جيئن پاڻي ۾ ويو ته نوجوان کي مڍي مان وٺي غوطا ڏيڻ لڳو سقراط ته اتي نوجوان مطلب وڏا زور لاتا ته معنيٰ ڪيئن پاڻ کي بچايان نيٺ وڃي زور لڳائي پاڻ کي پنهنجي مڍي ٻاهر ڪڍيائين اتي سقراط چيس ته توکي سڀ کان وڌيڪ شيء جڏهن تون پاڻي جي اندر هئين ته ڪهڙي شيء جي طلب لڳي ته نوجوان چيس ته بابا مون کي جيڪو آهي هوا جي طلب لڳي ته اتي سقراط چيس جنهن ڏينهن تنهنجي خواهش به اهڙي ٿيندي علم حاصل ڪرڻ جي ته ان ڏينهن تون داناء ٿيندين.